السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کی یہ ویڈیو واحد جمع سے متعلق ہے۔ زنبور، زنابیل، زلزلہ، زلازل، زکی، ازکیہ، زائد، زیاد، زاد، ازداد، زارع، زرع، زوجہ، ازواج، زہر، ازہار، زیور، زیورات، زن، زنان، زمان، ازمینہ، زمانہ، ازمینہ، زاہد، زہاد، زائر، زائرین، زاغ، زیغان، زرع، ازرع، زمرہ، زمر، زمن، ازمان، ساحل، سواحل، ساکن، سکان، سبب، اسباب، سبق، اسباق، سبیل، سبل، سجدہ، سجود، سخی، اسخیہ، سر، اسرار، سطر، سطور، سفیر، سفرا، صلاح، اسلحہ، سلطان، سلاطین، سلف، اسلاف، سن، سنین، سنت، سنن، سید، سادات، سیرت، سیر، سیف، سیوف، سفیر، سفرا، سابع، سبعہ، سامر، سمر، سائل، سائلان، سارق، سوارق، سالک، سالکان، ساقیہ، سواقی، سائد، سوائد، ساجد، سجد، سعد، سعاد، ساحر، سحرہ، سانحہ، سانحات، سوال، سوالات، سبق، اسباق، سلسلہ، سلاسل، سما، سماوات، سوق، اسواق، سبحہ، سج، سجہ، سج، سطح، ستو، سلیقہ، سلائق، شب، شبہ، شریف، شرفا، اشراف، شیخ، شیوخ، شیخان، شک، شکوک، شجا، شجعان، شراب، اشربہ، شاکی، شکایت، شاہین، شواہین، شہید، شہدا، شارب، شرب، شاہد، شواہد، شے، اشیا، شبہ، شبہات، شغل، اشغال، شوق، اشواق، شکایت، شکایات، شمع، شموع، شفیع، شفیعہ، شقی، اشقیہ، شفق، اشفاق، شاکر، شکور، شاب، شباب، شارع، شوارع، شجر، اشجار، شیطان، شیاطین، شریف، شرکا، شریف، شرفا، شرط، شرائط، شخص، اشخاص، شاعر، شعرا، شعر، اشعار، شکل، اشکال، شدید، شدایت، شوق، اشواق، شمس، شموش، شفقت، اشفاق، شرح، شرور، شیع، اشعاع، شمیلہ، شمائل، صد، صدحہ، صفت، اصفار، صحیفہ، صحائف، سانع، سنع، صفحہ، صفحات، صندوق، صنادیق، سحرہ، سحاری، صدیق، اصادق، صلات، صلوات، صدقہ، صدقات، صحیح، صحہ، صدر، صدور، صنف، اصناف، صادق، صدقہ،
سنم اسنام صوم سیام صدمہ صدمات صلح صلحہ صاحب اصحاب صفید صغیر صغائر صفت صفات صوفی صوفیان صب اصباح صحب اصحاب صوت اصوات صالح صلحہ صلات صلوات صدف اصداف صف اصداف صفی اصفیہ صلہ صلات سید سیود سندید سنادید.